به نام حق و برود الشهدا انجینیر صاحب زکا از کالیفرنیا کمک روان کردن. این چندمین بار است که کمک روان میکنن. کمک هایی که روان کردن دفعه اولش خودش در کابل بود، یک قسمت از کمک ها را در حضور خودش توضیح کردیم، بعد خودش رفتن آمریکا و ما وقتی کمک هاشان توضیح کردیم. بعد به آمریکا که رسید چند دفعه کمک روان کردن. کمک هایشان را ما به افراد مستحق بدون تبعیض قومی، زبانی، مذهبی و غیره توضیح کردیم. به اماناتشان خیانت نشد. انجینیر صاحب زکا بعد از این شفافیت و حسابدهی را که دیده بودن اعتماد کردن و کمک روان میکنن و من میگفتن که قبلا کمک روان میکردن اما متاسفانه معلوم نبود کجا میشه. کمک هایی که توضیح شده در فیسبوک ما گذاشته شده، وقتی که منتشر شده با آنها اطلاع داده شد. این بار هم آقای انجینیر زکا $5000 به دلار روان کردن و 1,20,000 افغانی به افغانی به اصطلاح روان کردن. شاغل انجینیر زکا دی کالیفرنیا دی امریکا نه سو زله مرسته لیجلی و لومړی زله په خپله په کابل کې و. یو برخه دیده مرسته یو ځای موږ وویشل دی پارلمان په علاقه کې. شاغل زکا بیرته امریکا ته ولاړ او دا مرستې چې پاتې وو هغوی ما مستحق خلکو ته وویشل پرته له قومي، ژبني، سیمهییز او نور تعصبونه. بیا د امریکا نه هم څو ځله مرسته لیږلې وو او دا مرسته ما په ډېر امانتداري او شفافیت او حسابدهي بېوزلو خلکو ته وویشل. او دا انجینر صاحب ما ته وویل چې واقعا ما پخوا هم مرسته لیږل خو ما نه لیدل او نه پوهېدل چې چېرته دا پیسې ورکول شوي وو. اوس چې اطمینان او باور لرو چې په امانت خیانت نه کېږي، بیا نن ځل هم یو مرسته لیږلې دي چې $15,000 یو مرسته ده او یو لږ 60,000 افغاني بله مرسته. اساسي دلیل چې خبره کېږي هم همدا ده چې موږ یو حساب ورکو او شفافیت وي. دلیل اساسی که منتشر می شود همین است که کسایی کمک روان میکنند ببینند که کمک هایشان رسیده و به افراد مستحق توزیع شده. در کمپانی هستیم مسجد نبوت په جومات کې یو. کمپنی خواته دی د هر یو سره 1000 افغاني مرسته وکړو. 1000 افغاني د وادي کورنۍ دپاره د شکر پیسې د یو کال دپاره کیږي. هغه افغانانو چې امکانات نه لري، د مثال په توګه وچې ډوډۍ لري او د ترخه چای نه، دا ترخه چای چې موږ په شیرین چای تبدیل کو، دا هم یو غټ ثواب ده. مثلا عزیز 1000 افغانی می شود که برای یک فامیل عادی یک سال پولی شکرشان شود. مردم غریبی که نان خشک با یک پیاله چای تلخ میخورن، اگر ما بتانیم همین را هم شیرین کنیم این یک ثواب است. هر انسان به اندازه توان خود مسئول است. هموطنان عزیز، اینها هیچ کاری بدی نکردن که شرم بخورند. با عینک تحقیر و توهین نباید ببینیم. شرم معمولا رهبران و زمامداران و بزرگان و رهبرای جهادی و چپی و دموکراسی و حقوق بشر، وکیل و وزیر و سناتور، اینها به عنوان مثال عین و غین و معاونین و امثال میشان باید بخورن که لانکروزر دارن، قصر دارن، از پلو و شلو خودن میترقن. اما افراد حتی از قومشان، حتی از ولسوالیشان، حتی بعض وقت از دیشان که میاد پیش من متاسفانه نان خشک را ندارند. شاید ماها یک بار گوشت 1000 افغانی برای یکیش کمک میکنم. 105 نفر هستند و نمایندهشان حساب کردن که 1,05,000 افغانی 105,000 افغانی. خارجان برگ سب توفه درویش برگ بود. خارجان برگ سب توفه درویش برگ سب توفه درویش خارجان برگ سب توفه درویش خارجان برگ سب توفه درویش خارجان برگ سب توفه درویش برگ سب توفه درویش خارجان برگ سب توفه درویش خارجان برگ سب توفه درویش برگ سب توفه درویش خارجان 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 برگ سب توفه درویش برگ سب توفه درویش خارجان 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 برگ سب توفه درویش برگ سب توفه درویش خارجان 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 برگ سب توفه درویش برگ سب توفه درویش خارجان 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 برگ سب توفه درویش برگ سب توفه درویش خارجان برگ سب توفه درویش خارجان برگ سب توفه درویش خارجان
برگ سبت توفه درویش خارجان برگ سبت توفه درویش برگ سبت توفه درویش خارجان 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 برگ سبت توفه درویش برگ سبت توفه درویش خارجان برگ سبت توفه درویش خارجان برگ سبت توفه درویش برگ سبت توفه درویش کوکوجان برگ سبت توفه درویش کوکوجان برگ سبت توفه درویش ماموجان برگ سبت توفه درویش ماموجان برگ سبت کوکوجان برگ سبت توفه درویش برگ سبت توفه درویش کوکوجان برگ سبت توفه درویش برگ سبت توفه درویش کوکوجان برگ سبت توفه درویش کوکوجان برگ سبت توفه درویش کوکوجان برگ سبت توفه درویش برگ سبت توفه درویش ماموجان برگ سبت توفه درویش کوکوجان برگ سبت توفه درویش برگ سبت توفه درویش کوکوجان برگ سبت توفه درویش برگ سبت توفه درویش کوکوجان برگ سبت توفه درویش کوکوجان برگ سبت توفه درویش برگ سبت توفه درویش کوکوجان برگ سبت توفه درویش برگ سبت توفه درویش ماموجان برگ سبت توفه درویش برگ سبت توفه درویش کوکوجان برگ سبت توفه درویش کوکوجان برگ سبت توفه درویش برگ سبت توفه درویش کوکوجان برگ سبت توفه درویش کوکوجان اینا به نمایندگی آمدن برگ سبت توفه درویش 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 105 توزیع کردیم 3 نفر دیگه من برگ سبت توفه درویش 106 107 108 یک لگو 9000 افغانی یا لگو نظر افغانی به دوی سر مرسته وشو. این جوان متاسفانه دستش دانه داره، جای دیگه هم دانه است، دانه سرطان است. یک کمک ناچیز من برایش میکنم 3000 افغانی. هموطن ما خانمش مریض است، متاسفانه نیاز به تداوی داره، امکانات زیاد لازم داره. دیده سر هم 3000 افغانی مرسته کن 1000 2000 3000. خواهر ما 7 ساله می باشد، مریضی دارد. 2 سال پیش عملیات شدن، یک پیفی در اینجا تیر کردن. تا چند مدت خوب بود، فعلا مشکل داره، درد داره. بعد که بردن دکتر گفته که این پیف بند شده، باید کشیده شود و دیگر انداخته شود. 3000 افغانی قیمتی پیفش است و 9000 افغانی قیمتی عملیاتش است. دموش خور و کلند عملیات شویدی یو پیف دلته درلود 2 کاله کار وکړ. اوس دا پیف ستونزه لري، دکتر وایي چې بیا باید عملیات شي او یو نوی پیف باید واچوي. 3000 افغانی دیده د پیف باید او د عملیات باید 1000 افغانی ویلی دي. د سره د مرستې کوو چې د مشخور چې د دې خاورو لور ده، د دې خاورو بچی ده، لبد مرغه په دا حالت کې ده. د پلار لبد مرغه 12000 افغانی نلري. هموطن عزیز، ما در کشور زندگی میکنیم که یک هموطن ما 12000 افغانی ندارد که دخترش فرخنده که در حالت است تداوی کنه. اما در این کشورها رهبران، مشران، وزرا، وکلا اگر جهادیستن، اگر چپیستن، اگر دموکراسیستن، اگر کلانای قوم هستن، اگر نخبگان هستن، متاسفانه به لک‌ها دلار در ماه درآمد دارند. این واقعا مستحق است. نادی طبیشی آورده در دست خواهرش است. خواهرش هم اینجا ایستاده است. 1000 2000 3000 3000 برای پول پیفش و 9000 هم برای عملیاتش. 1000 2000 3000 4000 5000 6000 7000 8000 9000. 1000 افغانی هم د عملیات لپاره و 3000 افغانی د پیف لپاره چې په مجموعی توګه 12000 افغانی کیش. از این کمک شما بسیار تشکر. شما زنده باشین. یک جهان ممنون. خدا خیر بدهتان که همراه ایت مریضا و دیگه مریضا شما کمک میکنین. خدا اجر نصیب کنه. خدا شما را به امن و پناه خود نگه داشته باشه. تشکر. شما زنده باشین.